بسم الله الرحمن الرحیم په مخ شي فرمولا کې میسو دا ویلوی چې میچ فرمولا مو په فرمولا باندې ورګډا کړی و میچ فرمولا ویس ایمیج فرمولا ترې څه چار دو چیرته استعمالیږي دو میسو سنو ننو به وړي کې فرمولا دو میسو میچ فرمولا ستا کو څه چارې دو اې دغه پرا شا ایزی فرمولا دو ساو کا فرمولا دو دا مو سره دل دا فرمولا میچ فنکشن دو کنه فرمولا اچھا میسو سو مخشه دا یه ایگه نا چی فنکشن تشتی فرمولا تشتی ایگه نا پدا بنو با دیتیل را گیر سایی شوالا نو فیل حال دا مو سره خلی دا مرد دا زکی سا چی میچ فنکشن دو یا فرمولا اگزامبل فرمولا شمیر کسی سایی شوالا نو دل دا مو سره میچ فرمولا دو چی سچاری دو میچ فرمولی پتشی بند استعمالی ری اوچاری سره دو ایمیج فرمولی خالی دا چار تو چی دا میسو سره پکڑای شی پوزیشن پر مانی موائی شی خو پتشی بند بلائی کری دا پا ٹیکس بند خالی چار کو میج فرمولا خالی پا ٹیکس بند چار کو سچار یو دو پوزیشن ار مانی موائی سرنگی پوزیشن لکا اگزامپل دی پرا زدول دیور کو چی مسرا جاسم پسم نمبر مندائی لکا دا مسرا وڈی کے ٹیبل دی دینجا سیر لمبر نیم دی کانا زبر دکا چی پدا کی مسرا جاسم پر ٹو نمبر مندائی دول دا زبر کو چی جاسم انٹر نا پا دو نمبر مندائی ڈیرے کی رویس ریزل کانا صحیح شوا زبر دکا چی بورحان دا مسرا پسم نمبر مندائی پچھے نمبر مندائی دا صحیح شوا نو کسا ویتا نو دا فرمولاو میسو سرانگی کو ایمیج فرمولی چار دا دو چه دو تو پوزیشن اروانی باری او خالی پر ٹیکس اپلائی کیر البتا کچی ری مخشی میسو دے پرا اینی ری فرمولی سرا جائن کڑا بیالش کی بلکی سمچاری صحیح دو نو زدول در درم دا خا فرمولا استعمالا و میج فرمولا صحیح شوا زبر دا کچی نیم چی بروانی چی درک دیل مو دا پوزیشن اوشانی ایزی کل دو میچ ایم ای ٹی ٹیپ اڑھے نہ بعد دول تا پہلا کبھی لک اپ پیلو آغا سیل تلاش کا آغا سیل بنے کلک وکا چغز کینا تا تلاش کا وے اخو مسرا دان دو بس پدا بنے کلک کچری کلک نہ پیشن تو سی ایڈریس ور کا واش تے جی 6 صحیح چھولا لک اپ پیج دا ور کلا کما لک اپ ارے لک اپ ارے مطلب ٹوٹل ٹیبل اچھا ٹوٹل ٹیبل سلیکشن نا آغا ایریا چ پاکی تو سرچنگ کے خو دا خبر زکی موال نہ دیتا ہو چے میج فارمولا خالی پر ٹیکس بندے چار کو صحیح نو دا سو کے سے جتا شو کے سے ٹیکس سلیکشن صحیح شو ٹیکس کلم سلیکشن اگے نہ بعد بیا کاما بیا صفر بیا شفٹ صفر صفر شید بار استعمال ہی اندول دا ایگزیکٹ میچ تے پر استعمال ہی ایگزیکٹ میچ دا مطلب جی کا فکس دا کا سو مطلب کا چیرے خاضر ہوا یا جسم فکس جسم مو پیدا ریزلٹ رکھا صحیح شو نو زبتا کچی دا شفٹ صفر کا انٹری کا داروگا میسو سارا اچھا یہ چھے دلتا نوم کو ویر کا چھے کیم کاز ہو رہے ہیں خالی زن نوم میر کا ہوں لکا اگزامپل دے پر زن نوم میر کا ہوں زبر تک چھے تلاس ہو کا چھے تمو تا حضر جواد کا حضر پسم نمبر بند دائی نو دلتا خالی ویر کا ہوئی چھے ایچ ای زیٹ آئی آر حضر مو سارا پا ون نمبر بند دائی کا نا پتا والا گے دلا پوزیشن میسو تر مالی مبی کا نا دا سے زبر کا ہوئی چھے مو سارا ایمو سارا وسیم پسم نمبر بند دائیں W A S I M وسیم انٹر دا پنو نمبر بند دائیں داوی نی پتا لگی نو پتا طریقہ سارا می سو ترے کڑائی شی پوزیشن جاسم پسم نمبر بند دائیں J A S I M جاسم پٹو نمبر نو دا صحیح شوا ایمیج فنکشن سے چار دو ایمیج فرمولے سے چار دو دا پر ٹیکس بندے پلے کی جی ہوا کا خالی ترے کڑائی شی پوزیشن ارمانی ہوائی شی دا ایمیج فرمولے ساوکا فارو اچھا بل پتہ کی دا کوشچنر سی ساوکا دو ایزی تو کنا کچیر دا سوشول چی دا ڈیٹا مو سرا کنٹرول سی زدول تا روگل لے اگزامپل دی پورا رائٹ کلک مو کن پیس پیشل دا ٹرانسپوز مکڑا دا ڈیٹا کچیر مو سرا دا سوا آیا دا بیاسرس کا ویدا سے دا خو پا کلم کی دو دا کچیر مو سرا ساری دا پا کلم کی دا کچیر رو تا ورستا با بیاسرس کا وی کنا صحیح شوا نو دا اننی می سره تر شوا میچ فرمولا وا ساو کا فرمولا وا وڈی کی فرمولا وا نو دا ویڈیو نن ډیر د زکا جې می سوسو ای وای وا فرمولا یې کو چره کوي صحیح دو ټوډے از ان اف تھینک یو بای